زهرة ودي جيبي لي نشرب. انت ما كديري براسك سمكة هتقعدي جيبي لي نشرب. ما مشات لوين تسكي ودات مع البيض ودي هزي في الراف من القش وسير عند حليمة جارتنا وجيبي لي نشرب. يلا تقعدي وجمعني وقفة تقعدي. يومك ان شاء الله قلص ناقص. خذ لك شبك يا سيد الحمزة. سيدي خذ لك.
Belle côte numéro 10, oui, une côte entre l'eau, la montée d'Anthony Barrier. Un cheval qui a une aptitude à la piste de Bordeaux-Bretagne. C'était placé 3e pour son tentative, on va avoir numéro 5. Kenneth connaît Frédéric qui a déféré les antérieurs. Jura qui possède des titres quand même. C'est une Jura qui a une certaine valeur. Bon, elle part au premier échelon, elle a déféré des antérieurs. Ça semble être une. واش القراي بدات السكاو ديال الفلوس راهم كيبداو بكري ما ديال المخزن راه حتى كينص الشهر وسري قبل خدمتك الا باغا تقيدي وتشري الادوات يلا qui a été recalé, un petit peu repris, au contraire d'Angelo Frenz qui lui progresse à l'extérieur. L'année prochaine, la débutante qui essaie de se rapprocher. Donc il faut être bien placé dans ce dernier tournant. Aujourd'hui à l'extérieur avec Kevin Snow qui vient attaquer. Anderson qui est au centre et The French qui pénètre en tête dans la dernière ligne. Peut-être un petit peu plus loin devant encore Papalov's Mambo avec Sina, avec Angelo Frenz qui tente de regagner du terrain. The French qui tente de repousser l'offensive de Nelson qui est là avec Kevin Snow également qui surge à l'extérieur. Attention à Papalov's Mambo et Ossa qui se bat bien avec. Son maître du poteau Nelson qui tente de repousser Dreamer Snow qui l'attaque toujours avec Papalos Mambo également côté corne. Nelson, Papalos Mambo, Dreamer Snow qui sort au sol, Dreamer Snow. Et Nelson à la ligne devant Papalos Mambo. C'est Dreamer Snow, le 4 qui s'impose devant Nelson qui est deuxième, le 7 prend la place pour Papalos Mambo. Quatrième place pour le 9 Montard et c'est The French le 13 qui s'impose. Merci beaucoup pour la réponse qui a été remportée donc tout ici par le numéro 4, Dreamer Snow. ولي يدير لك نص خبزه فيها درهم زبده ويرد لك الصرف سيري نسي لي عندو صرف واش يا طيري كونفيتير سي ولي بقى لينا الكونفيتير ركنت خليت 14 والله حطيت تشتي انا والله كون ما خرج عليا داك المسخوط الوالدين ديال الموسطاج وبدل لي المهمه بطلي كنت خلاص من الفون بيك ايما صاحبي كنقول لك ما عمرك دير بري الرعاوي بنت الحرام فلوسها فيهم التابعه انا سيدي ها العصير ديالك خاصك شي حاجه اخرى لا غا العصير مرحبا نعم السيد راه قبل منك وتابع الخدمه وراه حتى انا خدامه ها وفليفله مع راسك هاك ها 8 دراهم اللي شاط نعم راهي راه خاصك 32 ريال على الصرف ما تقدرش تكريدي لي حتى الغدا كريدي هاكا كريدي ما خلصتونا حتى مالي العقود قلت لك كريدي محمد نعم شحال عندي 160 ريال تعاون معايا شريك شكرا الله يبارك فيك اجي لهنا في الغابه انت هيك بيع وشرايه اش داك السعايه فين الزوينات ها باش نشربوا شي قهوه ولا شي باناشي فتيحه مليكه ها شوف واخا الكرتوني وعندك كتبدلوا لي مكرف ها الكات كا بلاتي نمشي نتا في الهضر كبرت على شي هامر قلبت انا على شي قوقه تكون واعره انا ماشي هو على العود Thank you.
تعاون معنا الله يعطيك الصبر الطريف الله يحفظك العواشر هذه الله يعطيك الصبر مرحبا الوالدين الله يسعدك الله يرحم شعبك خذي ريبي اللي بغيتي خذي من عند عمك ما تحشميش هذا لك تخدم خدم انا امي تمشي تخدمي عندي في الدار ندير بحال بنتي نتهلا فيك نشري لك الحلوه الشكلاط عزيز عليك الشكلاط غزالة تبارك الله زيدي بوسي عمو عرفتي وقت واقعي قلت لها تقرب ليك الخيل بالصدام طفي لا تقول عبد الله واش باغي تقتلني راه غادي نقتل امك بالصحه ما تقتلش بالصدام خيارة الحرام وصافي عرفتي ما يدرقا اعطيه اعطيه امي اعطيه البصدام يمشي في حاله اخوانا ممكن زين ردوا الحمر شعل يلا نخدموا